يۇقىرى خەۋەرنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بەزى دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرى ۋە كىشىلىك ھوقۇق پائالىيەتچىلىرى مۇنداق دېيىشتى: جۇڭگو يىغىندا پائال دەلاللىق قىلىپ، جۇڭگونىڭ شىنجاڭ رايونى سىياسىي ۋە باشقا كىشىلىك ھوقۇق مەسىلىلىرىنى مۇھاكىمە قىلىشتىن ساقلىنىپ قېلىشقا ئۇرۇندى. غەرب دۆلەتلىرى تۈركىيە ۋە ئىسلام ھەمكارلىقى تەشكىلاتىنىڭ ۋە بۇ تەشكىلاتقا ئەزا باشقا دۆلەتلەرنىڭ جۇڭگونىڭ شىنجاڭ رايونىدا نۇرغۇنلىغان قايتا تەربىيەلەش لاگېرلىرىغا 1 مىليونچە ئۇيغۇرنى ۋە باشقا مۇسۇلمانلارنى نەزەربەند قىلغان مەسىلىلەرگە دىققەت ئېتىبارىنى مەركەزلەشتۈرۈشنى ئۈمىد قىلدى. جۇڭگو خورلاش توغرىسىدىكى ئەيىبلەشلەرنى ئىنكار قىلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كومىتېتىنىڭ جۇڭگونى تەنقىد قىلىش ئىگىلىك ھوقۇققا ئارىلاشقانلىق دەپ كۆرسەتتى. تۈركىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇش ئوغلى قايتا تەربىيەلەش لاگېرىنىڭ كۆلىمى توغرىسىدا ئارتۇق بىر نەرسە دېمىدى. لېكىن كىشىلىك ھوقۇق كومىتېتىغا مۇنداق دېدى: شىنجاڭدا ئۇيغۇرلار ۋە باشقا مۇسۇلمانلار كىشىلىك ھوقۇق جۇڭگو ھۆكۈمىتىنىڭ دەخلى-تەرۇز قىلغانلىقى توغرىسىدىكى دوكلات كىشىنى ئەندىشىگە سالىدۇ. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: 47 دۆلەت ئەزالىرىدىن تەركىب تاپقان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىدا جۇڭگو تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرى چاۋۇش ئوغلۇنىڭ باياناتىغا پىكىر قايتۇرمىدى. لېكىن ھەر قانداق دۆلەتنىڭ ۋەكىللىرى كېيىنكى يىغىنلاردا ئىپادە بىلدۈرۈشى مۇمكىن. يەنە بىر ماۋزۇ، شىنجاڭنى باشقۇرۇش سىياسىتى. شىنجاڭ مەسىلىسىدە توقۇنۇش ئۈزلۈكسىز داۋاملىشىۋاتىدۇ. غەرب دۇنياسى نېمىشقا جۇڭگونى تەنقىدلەشكە ئادەتلەندى؟ ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 26-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تۈركىيە ھۆكۈمىتى يېقىندا ئىككى قېتىم جۇڭگو ھۆكۈمىتىنى ئاشكارا تەنقىد قىلدى. بىر يىل داۋاملاشقان شىنجاڭدا قۇرۇلغان قايتا تەربىيەلەش لاگېرى مەسىلىسى يەنە بىر قېتىم مۇنازىرە ۋە مۇھاكىمە قوزغىدى. شۇ يەر ۋاقتى 2-ئاينىڭ 25-كۈنى تۈركىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى چاۋۇش ئوغلى شۋېتسارىيەنىڭ جەنۋە شەھىرىدە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ كىشىلىك ھوقۇق كومىتېتىدا جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭدا مۇسۇلمانلارغا قاراتقان سىياسىتىنى يەنە بىر قېتىم ئاشكارا تەنقىد قىلدى. بۇ تۈركىيە ھۆكۈمىتىنىڭ بىر ئاي ئىچىدە ئىككى قېتىم جۇڭگو ھۆكۈمىتىنى تەنقىدلەپ، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ شىنجاڭ سىياسىتىنى ئەيىبلىگەنلىكى بولۇپ ھېسابلاندى. بۇنىڭدىن بۇرۇن، 2-ئاينىڭ 9-كۈنى تۈركىيە ھۆكۈمىتى جۇڭگو ھۆكۈمىتى ئالاقىدار تەرەپلەرنىڭ شىنجاڭدا قايتا تەربىيەلەش لاگېرى قۇرغانلىقىنى ئەيىبلىگەن. تۈركىيە ھۆكۈمىتى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئالاقىدار تەرەپلىرى قايتا تەربىيەلەش لاگېرى قۇرۇلۇشى، ھەتتا پۈتكۈل شىنجاڭنى باشقۇرۇش مەسىلىسىدە ئۇزۇن يىللاردىن بېرى جۇڭگو بىلەن غەرب دۆلەتلىرى ئىزچىل بىر-بىرىنى تەنقىد قىلىپ كەلگەن. تۈركىيە ھۆكۈمىتى 2-ئاينىڭ 9-كۈنى بايانات ئېلان قىلىشتىن بۇرۇن كۆپلىگەن دۆلەتلەر مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك جۇڭگو ھۆكۈمىتىنى كەسكىن تەنقىدلىگەن. تۈركىيە ھۆكۈمىتىدىن كېيىن غەرب دۆلەت سىياسىيونلىرى تەكلىپ بېرىپ، شىنجاڭ مەسىلىسى توغرىسىدا غەرب دۆلەتلىرىنىڭ تۈركىيەنىڭ پىرېزىدېنتى ئەردوغاننىڭ كەينىدە قالماسلىقىنى تەلەپ قىلغان. دىققەت ھە! غەرب دۆلەت سىياسىيونلىرى تەكلىپ بېرىپ، شىنجاڭ مەسىلىسى توغرىسىدا غەرب دۆلەتلىرىنىڭ تۈركىيەنىڭ پىرېزىدېنتى ئەردوغاننىڭ كەينىدە قالماسلىقىنى تەلەپ قىلغان ئىدى. ئەردوغان، تۈركىيە، ئۇيغۇر توغرىسىدا توختىلىۋاتىدۇ، غەرب دۆلەتلىرى ھەم ئەردوغاننىڭ كەينىدە قالماسلىقى كېرەك، تەڭلا چىقىشى كېرەك. جۇڭگو ھۆكۈمىتىگە نىسبەتەن ئېيتقاندا، شىنجاڭ ئىزچىل ھالدا دىنىي ئېتىقاد، مىللەت، زوراۋانلىق ۋە نامراتلىق خىلمۇ خىل ئايرىۋەتكىلى بولمايدىغان بىرلىشىپ، ئارىلىشىپ كەتكەن بىر جاي. غەرب دۆلەتلىرىدە يۇقىرىقى مەسىلىلەر مەۋجۇت ئەمەس. لېكىن ئۇزۇندىن بېرى شىنجاڭ مەسىلىسى توغرىسىدا جۇڭگو بىلەن غەرب دۆلەتلىرى ئوتتۇرىسىدا گويا بىر ئورتاق تونۇش بولماي كەلدى. ئەكسىچە، شىنجاڭ مەسىلىسى نېمىشقا غەرب دۆلەتلىرىنى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئەھۋالىنى، يەنى سىياسىي ئەھۋالىنى كۆزىتىش ۋە جۇڭگو ھۆكۈمىتى ئەيىبلەشنىڭ ئەينىكى ۋە سەۋەبى بولۇپ قالىدۇ؟ مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى نېمىشقا غەرب دۆلەتلىرى جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئەھۋالىنى، سىياسىي ئەھۋالىنى كۆزىتىش ۋە جۇڭگو ھۆكۈمىتىنى ئەيىبلەشنىڭ ئەينىكى ۋە سەۋەبى بولۇپ قالىدۇ؟ ياكى باشقىچە ئېيتقاندا، غەرب دۆلەتلىرى نېمىشقا شىنجاڭ مەسىلىسىنى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسىنى جۇڭگونى تەنقىد قىلىش، شىنجاڭنى باشقۇرۇش سىياسىتىنى ئادىتىگە ۋە ۋاسىتىسىغا ئايلاندۇرۇۋالىدۇ؟ بۇ ماقالىدە قويۇلغان رىتورىك سوئاللار.